اسان جو بي بلاڪ جيڪو هو سو اتي ئي سڀ وڏا ماڻهو رهن ٿا، هاء فاء ماڻهو رهن ٿا. اتي ته معنيٰ گهٽي ڪا بچيل ڪانه هئي جتي پاڻي هوندو هو. وڌ ۾ وڌ مون ڪم اتي ڪرايو. پوء مون رڪيش کي مير صاحب کي ته بابا مون کي هي ڪم ڏيو ته ڊرينيج جو ڪم جيڪڏهن نه آهي ٿيل ته پوء بنگلا ڪنهن ڪم جا ئي ڪونهن. سائين اهو مڪمل ڪرائي ڇڏيو. اهو انهن مهرباني ڪئي جيڪو مون کي انهن اها اسڪيم ڏني جيڪي مون پنهنجي مرضي سان گلن ۾ اهي لائينون وجهرايون. اڄ اهو بي بلاڪ به اوڪي لڳو پيو آهي. ۽ انهي کان پوء جيڪو سو مون سوچيو ته هي پارڪ جيڪو آهي جنهن جي لاء مون جهيڙا ڪيا سڄي عمر اهو آئون پاڻ پنهنجي يوسي مان ٺهرايم. هي جتي پاڻ ويٺا آهيون. جتي پاڻ ويٺا آهيون. صحيح. هتي وڏو گند هو سائين هي 5-6 فوٽ کڏ هئي وڏي. اڇا. پوء مان مطلب ڪنهن کان پڇيو به ڪونه ڪنهن سان صلاح مشورو به ڪونه ڪيو مون چيو مان پنهنجي يوسي مان ٺاهيان ۽ پٿر به پنهنجو هڻان ته ڀائي مون ٺهرائي آهي. ماشاءالله. واٽر سپلاء جيڪا لائين وڌي آ اها به توهان منهنجي نالي جي پٿر لڳي پئي آ. هي جيڪو پيور وجهايو آ هتي توهان جي توهان ٽن ڪيو اتي به منهنجي نالي جو پٿر لڳو پيو آ ته ڀئي مون ڪرايو آهي. ثبوت سان. وري توهان ان شيء کي توهان جو ڪتاب ته هر ڪو ٺاهي ويندو نه ته بابا مون هي به ڪيو آ هو به ڪيو آ هو به ڪيو آ ثبوت هجي نه سائيڊ تي ته ڀئي ڪم آهي يا ڪونهي. ڪتاب به ٿورو ٻڌائجو گائيڊ ڪجو ته ڪتاب ۾ توهان ڪهڙيون ڪهڙيون شيون ان ۾ ڏيکاريون. اسٽريٽ لائٽون پوري يو سي ۾ 200 اسٽريٽ لائٽون. صحيح. هي به اسٽريٽ لائٽون اٿو. صحيح. ٻيو واٽر جنريٽرس مشين. هي مشين آهي پاڻي ڪڍڻ واري. پاڻي ڪڍڻ واري. صحيح هي جيڪا تان ذڪر ڪئي اها ئي مشين آهي. اها ئي مشين آهي. ٺيڪ آهي. هي ڪمپيوٽر سيٽ. آفيس لاء. آفيس جي لاء. آفيس جي لاء ڪمپيوٽر سيٽ سسٽم. صحيح. اهو اسپري. هي اسپري واري مشين. صحيح. اها به پنهنجي ورتي. هي اسپري ڪن پيا. اڇا انهن ايڪٽيوٽي جي. ها ايڪٽيوٽي جي ورتي آهي تصوير آهي. ٺيڪ آهي. هي مينل جون ڇتون جيڪي ٺهرايون. صحيح. ريز ڪرائي مينل ها. ٺيڪ آهي. هي جيڪي لائنون وجهرايون. صحيح. هي به ڊرينيج جو لائن اٿو اهي جتي ڪم ٿيو آهي. سيوريج لائن. ها سيوريج لائن. هي وڻ رکرايا. اڇا شجرڪاري. شجرڪاري. اهي 500-600 مون وڻ رکرايا. ان لاء مون ماڻهو رکيو 4-5 مهينا. صحيح. هي اسڪول جيڪو مهراڻ اسڪول آهي اتي 60 کن وڻ لڳرايا. هن روڊ جيڪي 60 فوٽ وارا روڊ آهن چوڌاري بائيڪو کان وٺي ڪري اهي وڻ رکايا. ان لاء مون ماڻهو رکيو. پر هتي ماڻهو جيڪي آهن اسان وٽ اهو سجاڳ ماڻهو آهن ئي ڪونه يا برداشت ڪونه ٿا ڪن ڪنهن سٺي شيء کي. هي ٽي دفعا وڻ ماڻهن پٽيا مون رکايا پر ان کان پوء ماشاء الله سو سوا وڻ ٿي ويو آهي. ٿي ويا آهن بلڪل. ٿي ويا آهن. هي به وڻ. اڇا هي ٻيو جيئن توهان پهرين اها ذڪر ڪيو ته ڪتاب يا فوٽو جي حوالي سان اهو ته صحيح آهي محدود آهي اسين تائين ڪتاب تائين سمجهه ۾ آيو ۽ ٻيو توهان چيو پئي ته توهان ڀلي وزٽ ڪيو ان جي حوالي سان. آئون رڳو توهان کي ڪونه ٿو چوان آئون چوان ٿو ته جيڪي جنهن به ماڻهو کي اها شيء مون کان پڇڻي آهي وزٽ ڪرڻي آهي نه ته سائيڊ پئي آهي ڪم ٻڌائيندو ته ڀئي اهو ڪم ڪيو ڪنهن آهي. توهان مطمئن آهيو ايترا؟ مان پنهنجو سوراڻا مطمئن آهيان نه سائين. سوراڻا مطمئن آهيان ته ڪير مون کي مون کان ڇڏي ڏي وڃي ڏٺي سائي ڏسي ۽ پڇا ڪري ته ڀائي هي ڪم ڪنهن ڪرايو آهي ۽ ڪٿان ٿيو آهي. حالانڪه هي جيڪي مين روڊ آهن وڏا اهو ضلعي جو ڪم آهي ۽ ٽائون جو ڪم آهي. اڇا هي جيڪو اڄ توهان جيڪو ڪم ڪرايو پئي. اهو ڪم انهن جو آهي. اڇا. پر مون چيو يار ڀلا اهي جيڪڏهن ڀلا انهن کي گهٽ هن پاسي ڌيان آهي ته بسم الله ڪري مان شروع ڪيس. زبردست. ۽ پنهنجي يو سي مان. زبردست. ان ۾ توهان جي به عزت آهي اداري جي به عزت آهي. اسان سڀاڻي ڪير پڇا ڪري جيڪي سينيئر آهن انهن جي به عزت آهي. ڀئي جواب ته هجي نه. جواب the آهيو. اسان تي شورا ڀائرن هڪڙو ٿورو ڪري احسان ڪري هڪڙي سيٽ ڏئي عزت ڏئي ان پوء چونڊايو ته سڀاڻي انهن کي ڪير وري ميار ڏئي ڪير وڃي چوي ته بابا جو فلاڻو جو يو سي چيئرمين آهي ان کي ڍڪڻ به کپائي ڇڏيا ۽ ڪرڻ لاء ڪجهه تيار ڪونهي گٽن ۾ پاڻي بيٺو آهي ڀئي اسان جو جيڪو وس آهي اهو ته اسان ڪريون نه. آئون ته سڀني دوستن کي اپيل ڪندس ان ٻين يو سي چيئرمينن کي به ته بابا ڪم ڪريو. اڇا ٻيا يو سي چيئرمين ملن ئي نٿا ماڻهن سان عوام سان ملن ئي نٿا اهي چون ٿا اسان وٽ بجيٽ ئي ڪونهي بجيٽ ئي ڪونهي ۽ تان. ايترا مطمئن آهيو، توهان جي چهري تي به اهو محسوس ٿئي پيو ته توهان پنهنجي ڪمن مان مطمئن آهيو، پنهنجي ضمير مان مطمئن آهيو ۽ اهي جيڪي يو سي چيئرمين جيڪي صرف پنهنجا بجيٽ مان ڀڀ ڀرين ٿا، اهي ڇو نٿا ڪرين؟ اهي چون ٿا تون چريو آهين. اڇا. ها. اهي توهان کي چون ٿا. ها، 4 سال اڳيان گذري ويا، 4 سال اڳيان گذري ويا، تون جيڪو هي.